مرکزی تنظیم تاجران دے طرفوں سوڈھان دے وچ سرکاری سطح تے قرآن پاک دی بے حرمتی کیتی ڳئی اور قرآن پاک کوں جلایا ڳیا۔ اوندے حوالے دے نال 6 نمبر تے احتجاجی مظاہرہ جیڑھا کہ خان ولیج توں تھیندا ہویا مین 6 نمبر اور توں تھیندا ہویا 6 نمبر چوک تے آ کے رکا اور اوندے وچ ہزاراں دی تعداد دے وچ لوگاں نے شرکت کیتی اور انہاں دا آکھݨا ایہو کجھ ہئی کہ اگر قرآن پاک دی بے حرمتی کرݨ والے شخص دا سر قلم نہ کیتا ڳیا تاں پورے پاکستان دے وچ ایویں ہی مسلمان ایویں ہی روڈاں تے نکلسن اور احتجاج تھیسی اور ٻہوں وݙا احتجاج تھیسی۔ پاکستان دے تمام روڈ جیڑھے ہن او بند کیتے ویسن، بند کر ݙتے ویسن۔ تاں ایں موقع دے اتے سیاسی و سماجی شخصیات دی ٻہوں ساری شرکت اور انہاں دا آکھݨا ایہو کجھ ہئی کہ اسلام دے نال مذاق بند کیتا ونڄے۔ کہیں لے تاں ساݙے قرآن پاک کوں شہید کیتا ویندا ہے اور کہیں لے مذہبی طور تے ساکوں لڑاوݨ دی کوشش کیتی ویندی ہے۔ تاں ناظرین، ایں موقع دے اتے جیڑھی سیاسی و سماجی شخصیات دا کیا آکھݨا ہئی، سݨوینے ہیں تہاکوں انہاں دی اپݨی زبانی اور انہاں نال ڳالھ بات وی کرینے ہیں۔ جی، السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے جھوک ٹی وی، وسیب دی آواز اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ سویڈن دے وچ سرکاری سطح دے اتے قرآن پاک دی بے حرمتی کیتی ڳئی ہے، تاں پاکستان پورے دی طرح مدینۃ الاولیاء ملتان شریف دے وچ وی احتجاج کیتا ویندا پیا ہے کہ قرآن پاک دے نال جیڑھی بے حرمتی کیتی ڳئی ہے سویڈن دے وچ، اوندے حوالے نال۔ اور ساݙے نال کجھ سیاسی و سماجی شخصیات موجود ہن، اساں انہاں نال گفتگو کریسوں، انہاں دے کول ڄاݨسوں کہ آیا کیا مطالبہ ہوسی، کیا ہر آئے نویں روز اسلام دے نال یا مسلماناں دے نال ایویں مذاق کیتا ویسی۔ تاں ساݙے نال اسامہ بھائی موجود ہن، اساں آپ دے نال گفتگو کرینے، آپ دے کول ڄاݨدے ہیں کہ ایں ٹائم جیڑھا 6 نمبر دے اتے مظاہرہ کیتا ویندا پیا، اوندے حوالے نال کیا فرمیسن۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے تو میں جھوک ٹی وی کا شکریہ ادا کروں گا جو کہ ہر وقت ہماری آواز بنتی ہے، اور اس کے علاوہ جو سویڈن میں قرآن پاک شہید جلایا گیا، اس کے خلاف ہم نے یہ مظاہرہ کیا ہے۔ اور ہم حکومت وقت کو پیغام دیتے ہیں کہ اس سویڈن سے بائیکاٹ کیا جائے اور اس کو، ظالمان کو، جو اپنا جس نے قرآن پاک جلایا ہے، اس کو پکڑ کر سر قلم کیا جائے۔ یہ ہمارا مطالبہ ہے۔ اگر یہ ہمارا مطالبہ حکومت میں پورا نہ کیا گیا تو ہم دنیا بھر میں یہ سیاسی اور مذہبی اور اہل مسلمان بھائی روڈ پر نکلیں گے اور احتجاج ہمارا دائرہ بڑھ جائے گا۔ جی ناظرین، جیویں کہ سیاسی و سماجی شخصیات ساݙے نال موجود ہن، مذہبی لوگ ساݙے نال موجود ہن، تاں پیپلز پارٹی دی ڳالھ کیتی ونڄے تاں مدینۃ الاولیاء ملتان شریف دے نمائندے ملک رضوان ہانس صاحب ساݙے نال موجود ہن۔ اساں آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ آیا کیا کب تک مسلماناں دے نال مذاق کیتا ویسی، مسلماناں دے مطلب کہیں لے تاں ساکوں مذہبی طور تے لڑایا ویندا ہے، کہیں لے ساݙے قرآن پاک، قرآن پاک کوئی وی فقہ دا کوئی وی بندہ ہووے، اوندا فقہ کوئی ہووے، لا الہ الا اللہ محمد رسول اللہ جیڑھا بندہ پڑھدا ہے تاں اوندی جان وی قربان ہے قرآن پاک تے۔ تاں کیا آکھسو ایں موقع دے اتے تساں؟ جی۔ ݙیکھو جی، سویڈن نے اے سرکاری سرپرستی وچ جیڑھا اے کم کیتا ہے، ساݙے مقدس کتاب کوں ساڑا ہے، اساں پہلے تاں ایندی بھرپور مذمت کرینے ہیں کہ اساں حکومت وقت کوں مطالبہ کرینے ہیں، اپݨے وزیر خارجہ کوں مطالبہ کرینے ہیں کہ انہاں نال بائیکاٹ کرن، انہاں دے سفیر کوں دربدر کرن تے اوں بندے دی طلبی دا مطالبہ کرن جیں اے غلط حرکت کیتی ہے، انتہائی گھٹیا حرکت ہے۔ اساں کیونکہ اساں مسلمان ہیں، ساݙے کول ہر مذہب دی ہر کتاب ساݙے واسطے مقدس ہے۔ اساں انہاں دے انبیاء نال محبت کرینے ہیں، انہاں کوں اساں تسلیم کرینے ہیں۔ ایویں اساں باقی جتنی کتاباں اللہ تعالیٰ نے ایں دنیا تے بھیجیاں، نازل کیتیاں، اساں سارے دی ریسپیکٹ کرینے ہیں، عزت کرینے ہیں۔ تو او ساݙی کتاب نال، ساݙے رسول نال کیوں اس قسم دا کم کرینے ہیں؟ میں حکومت وقت دا مطالبہ کرینا کہ اے کم ایندا ایسا احتجاج کرن۔ میکوں حضرت عثمان غنی دے دور وچ اے واقعہ تھیا ہئی، او میکوں یاد آندا پیا ہے۔ تے خلافت عثمانیہ وچ ہک واقعہ تھیا ہئی، اوندے وچ انہاں دے سفیر کوں طلب کر کے آکھیا ہئی کہ تساں کجھ ہیوے، اساں ارباں وچ ہیں، اساں اگر نکل پئے روڈاں تے، اساں تہاݙے پاسے لشکری بھیج ݙتے تاں تہاݙی کشے نہیں راہوݨی۔ تے میں اڄ مسلماناں نال ایہو مطالبہ کرینا، پہلے گورنمنٹ نال مطالبہ کرینا، ول مسلماناں نال مطالبہ کرینا کہ نکلن تے اپݨے قرآن پاک دی، اپݨے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عزت دی، عظمت دی، اوندی حفاظت کرن۔ ایں نیک مقصد واسطے ساݙی جان ہی قربان ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ کوں ݙسیا کہ اتھاں سیاسی و سماجی شخصیات موجود ہن، تے ساݙے نال مذہبی لوگ وی موجود ہن۔ انہاں کول ڄاݨسوں کہ آیا کیا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شان اقدس ہووے یا قرآن پاک ہووے، تاں قرآن پاک جتنے وی لوگ کہیں وی فقے نال کہیں دا کوئی تعلق ہے، کوئی شیعہ، سنی، وہابی، دیوبندی کوئی وی ہے، تاں جیڑھا بندہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدا ہے تاں اوندی جان وی قربان ہے قرآن پاک دے اتے۔ تے کیوں ساݙے نال غیر ممالک ساݙے نال، ساݙے اسلام دے نال یا ساݙے قرآن دے نال مذاق کریندن؟ تاں کیا آکھسو ایں موقع تے؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جیویں کہ تساں بھائی کوں سݨدے پئے ہاوے، اے سویڈن دے اندر جیڑھا واقعہ تھئے، انہاں تمام مسلماناں دے دلیں کوں بڑا ٹھیس پہنچائے، بڑی تکلیف پہنچائی ہے۔ تقریباً 1.75 ارب مسلمان دی آبادی ہے پوری دنیا دے اندر۔ اگر ہر کونے وچوں ہک ہک مسلمان کھڑا تھی ونڄے تاں دشمن دے تہس نہس کر ݙیسی، جبکہ رب نے قرآن وچ آکھے، ایندا ذمہ اساں خود گھدے۔ تے قرآن ہدایت دا ذریعہ ہے، ایندے وچ اختلاف ہی کائنی۔ اس کتاب ایسی کتاب ہے، اللہ نے فرمایا، ذلک الکتاب لا ریب فیہ، ایندے اندر کوئی شک ہی کائنی، بے مثال کتاب ہے۔ اے ہدایت دا ذریعہ ہے، اے دل دی صفائی دا ذریعہ ہے، اے پریشانیاں دور کرݨ دا ذریعہ ہے۔ اساں الحمدللہ ثم الحمدللہ تورات وی منیندے ہیں، زبور وی منیندے ہیں، انجیل وی منیندے ہیں، جتنی آسمانی کتاباں ہیں، سب دے تے ساݙا ایمان ہے۔ اور قرآن تے ساݙا بالعموم ساری پوری امت دا ایمان ہے کہ قرآن ہدایت دا ذریعہ ہے۔ ایکوں ݙیکھݨا وی ثواب ہے، پڑھݨا تاں دور دی ڳالھ ہے، ایکوں ݙیکھݨا وی ثواب ہے۔ قاری صاحب، ہر ݙوجھی ݙیہاڑ اسلام دے نال، مسلماناں دے نال جیڑھا ہے مذاق کیتا ویندا ہے، تاں ایں موقع دے اتے تساں حکومت وقت نال کیا مطالبہ کریسو؟ وقت دی حکومت نال کیا مطالبہ کریسو؟ یا جیڑھے دعویدار ہن پاکستان دے، پاکستان دے ٹھیکیدار ہن، جیڑھے کہ آہدن پاکستان ساݙا ہے، اسلام ساݙا ہے، اساں اسلام دے ٹھیکیدار ہیں، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ جی، میں ہدایت دے ذریعے نال ڳالھ بیٹھا کرنا میں کہ قرآن ہے نورانی شیشہ، اے رب دا راہ ݙکھاوے۔ قرآن ہے نورانی شیشہ، اے رب دا راہ ݙکھاوے۔ جیڑھا ہیکوں پڑھے، ول ہیندے تے عمل چا کرے، سدھا جنت جاوے۔ اگر جنت ونڄݨے تاں قرآن کوں پڑھاوݨا پوسی۔ ساݙا حکومت وقت کول مطالبہ ہے، گزارشاں ختم ہو چکے ہیں۔ مطالبہ ساݙا اے ہے کہ جس مجرم نے اے جرم کیتے، اوکوں کیفر کردار تک پہنچایا ونڄے۔ اساں رب تعالیٰ توں وی دعا کریندے ہیں اور حکومت وقت توں وی مطالبہ کریندے ہیں کہ انہاں لوکاں نال تعلقات ختم کیتے ونڄن۔ جب تک اے اسلام دے اے شعار، انہاں دی بے حرمتی ہوندی رہی، تاں کہیں وی اتفاق نہیں ہو سکدا۔ میں قسم اٹھا کے آہداں، جب تک انہاں دا اگر اے محافظ نہیں، قرآنی کتاب، آسمانی کتاب محافظ نہیں، اگر انہاں دی حفاظت نہیں ہو سکدی، تاں مسلماناں دے ایمان دی حفاظت وی نہیں ہو سکدی۔ ساݙا مطالبہ ہے کہ حکومت وقت کولوں اوکوں کیفر کردار تک پہنچایا ونڄے۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں عمل دی توفیق عطا فرمائے۔ جی، جیویں کہ میں تہاکوں پہلے ݙسیا کہ اساں پہلے وی گفتگو کیتی ملک رضوان ہانس صاحب دے نال، تاں ملک رضوان ہانس صاحب، آپ تساں سیاسی نمائندے ہیوے، مدینۃ الاولیاء ملتان شریف ہووے یا پورا پاکستان ہووے، جیڑھا قرآن اور دین اور مذہب دی ڳالھ آندی ہے تاں اتھاں بالکل سیاست ختم تھی ویندی ہے، تاں کیا آکھسو؟ میں حکومت وقت کول، میں تمام مسلماناں کوں مطالبہ کرینداں، نکلن، ہک انٹرنیشنل قانون بݨواون، اقوام متحدہ تے زور ݙیون، سیکورٹی کونسل کوں زور ݙیون کہ ایسا قانون بݨاون، کہیں وی مذہب تے کوئی اس قسم دی غلط کم نہ تھیوے، کوئی اس قسم دے بے حرمتی نہ تھیوے، اور جیڑھے ملک دا مرضی باشندہ ہووے، اوندے واسطے سزائے موت رکھن، اساں اے مطالبہ کریندے ہیں۔ ہاں جی سر، ہک ٻئے قاری صاحب وی موجود ہن، اساں ہک منٹ دا انہاں کول وی پیغام گھنسوں، کیا آکھسو؟ السلام علیکم۔ ہم حکومت پاکستان سے مطالبہ کرتے ہیں کہ وہ اس سفیر کو بلائے، اس کو ملک بدر کرے اور جس نے یہ جرم کیا ہے اس کے خلاف قانونی کارروائی عمل میں لائی جائے۔ اگر یہ کام نہیں ہو سکتا تو ہم پھر اس کو، احتجاج کو وسیع کرتے جائیں گے، وسیع تر وسیع کرتے جائیں گے۔ اگر یہ نہیں کر سکتے حکومت تو ہمیں اجازت دے، ہم اس کو کھینچ رہے ہیں، ہم اس کی گردن تن سے جدا کر دیں، سر تن سے جدا۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙساں کہ ایں ٹائم میں مدینۃ الاولیاء ملتان شریف 6 نمبر تے موجود ہاں اور اتھاں وی احتجاجی جیڑھا نا ریلیاں کیتیاں ویندیاں ہن، جیڑھا کہ حرمت قرآن پاک دے حوالے نال اگر ڳالھ کیتی ونڄے تاں سویڈن دے وچ جیڑھا کہ حکومت دی سرپرستی دے وچ قرآن دی بے حرمتی کیتی ڳئی ہے۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ حرمت قرآن پر جان بھی قربان۔ حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ سویڈن میں دہشت گردی نہیں چلے گی۔ حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ سویڈن پر لعنت! سویڈن پر لعنت! سویڈن پر لعنت! سویڈن پر لعنت! سویڈن کے یاروں کو! پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان زندہ باد۔ پاکستان زندہ باد۔ پاک فوج زندہ باد۔ پاک فوج زندہ باد۔ پنجاب پولیس زندہ باد۔ پنجاب پولیس زندہ باد۔ حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ ملت پر لعنت۔ ملت پر لعنت۔ حرمت قرآن پر، حرمت قرآن پر جان بھی قربان ہے۔ نعرہ تکبیر۔ ایں موقع دے اتے سیکورٹی دے تمام اداریاں نے، جیندے وچ کہ 1122 اور پنجاب پولیس اور والڈن پولیس دے نوجواناں نے ریلی دی جیڑھا قیادت کیتی اور ریلی کوں اپݨے رستے دے اتے مکمل طور تے سیکورٹی فراہم کیتی اور اپݨے رستے توں ہوندے ہوئے ریلی جیڑھی ہے او 6 نمبر چوک تے آ کے رکی۔ جان بھی قربان ہے، جان بھی قربان ہے۔ نہیں چلے گی، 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 نہیں۔ پاکستان! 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 پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ پاکستان۔ ہم ہی اس کتاب کے محافظ ہیں۔